بالنسبه لي انا الحظ ازازي ان شاء الله لو بلوز امبورطون سي كو المجموعه تحضر ماتشها كوم يلفو ونحن قاعدين نحضروا في ماتشنا كوم يلفو لو بلوز امبورطون سي كو لو جوور سو دون افون ان شاء الله انديفيديوالمون و اوتوماتيكمون كوليكتيفمون باش سافا سويف حاضرين ان شاء الله وعاملين كل ما في مجهدنا باش نجيبوا لي 3 بوان اون فوغا تو بور كون غاني سو ماتش ان شاء الله في الحالتين راهو عندنا ان ترافاي افير كان ربحت ليكيب ناسيونال انا ان ترافاي افير ولو ترافاي هذاك اللي بلو دور بالنسبه لي انا حاضر بيرسونيلمون نتصور اللي باش تحطهم في بلايصهم وباش ترسهم وجايين نوفوريك اصعب من انك تو بريبار دي جوور ديسو لي جوور ديسو تحسهم وتتصور منهم اون رياكسيون دامور بروبر وان شاء الله نستناو هذيك نهار السبت وانا متاكد منها اللي سورتو لي جوور اللي تي كونتيستي شويه واللي صار عليهم برشا كلام انا نتصور جو سوي سور اللي فون رياجير و سا فا ايتر او بروفيت دو ليسبيرونس Non, je suis concerné maintenant, mais déjà j'étais concerné même quand je n'étais pas là, puisque j'ai un peu suivi le match, j'ai un peu suivi le match à la télévision. Mais bon, moi je pense, moi je parlerai pas de revanche, moi je parlerai plutôt que c'est un match pour essayer de se qualifier définitivement pour les demi-finales. On sait qu'un point nous qualifierait et on sait que trois points nous permettraient peut-être d'être premier. Donc l'objectif c'est de gagner des matchs, de gagner des matchs. Je ne sais pas s'il faut être premier ou pas, mais l'objectif pour nous, c'est de gagner les matchs. Si c'est gagné qui nous mettra premier, donc il va falloir être premier. Donc on va essayer d'aborder ce match avec beaucoup de sérénité, avec beaucoup de confiance et avec beaucoup de méfiance aussi. Parce qu'on sait qu'on a une bonne équipe en face et le football, c'est pas un César, mais on est chez nous, on est sur notre terrain, c'est à nous de faire les jeux, c'est à nous d'aller les chercher haut. وين دون مباراة صعبة باسكو هاد ليكيب الماتش اللي فات ماتش غير منا ربحونا في 90 مينيت ان شاء الله احنا غادي ندخلوا بعقلية واحدة اخرى ان شاء الله باش نفوزو ورانا مبريبارو الماتش تاعنا مليح نظن لي جوار كاع راهم تسمى عارفين مسؤولية كبيرة علينا ان شاء الله نفوزو به ونفوزو كلاسو بريمي في الجروب حتى قبل ما تمركبكم في 94 ماتش كامل قلقتكم يوسف بالكابري وي ما كناش بيان بريباري داك الماتش كما نقولوا ما كناش في نهارنا ما مليكيب تسمى جروب اللي لعبنا فيه جروب كاع مليح كاع يعرفوا يكوروا ان شاء الله بخبره تاع لي جوار تاعنا وكاع ان شاء الله نفوت هذا الماتش بخير